شفیع محمد، دارے شریں۔ شیا تو بگڈے ترا ماہیا بسیں۔ ترا بلے تپر گون نہیں۔ برو منی حالاں لوگا تپرا بیار شیا گڈ۔ کہ دار گرانیں، چار شاید و 100 کلدہ مرچاں۔ خشکیں۔ با؟ ہاں۔ تو گپیا صحیح ہے؟ چے گپے؟ تو گپا بل، برو تپرا بیار، چونیں گپے؟ سوالی ء نوکیں جنین ء لوگ ء مردماں سوالی ء چہ لوگ ء چہ کشتا، سوالی پریشانی نشتا۔ اے سوالیش کشے؟ ہاو، گلیں تی لوگ ء چہ۔ شی دوا ہمیشہ ما روچا گوا کہ اے چیا مگر، اے کسانی جنینی تو پیرے، من اشی ترا زہر کے۔ بارے من رواں حالے گرم منی دوستیں مردمے۔ بھائی برو حالے بگے۔ پرچا آ لوگ مردماں پیسر چکاں کشتگ تو دگہ سانگے کتا۔ نو تنہا ایں، بزگیں، مرو حالے گراں۔ برے ما حالے گراں، تو برو لوگ تپرا بیار پدش گڈے۔ کجا آیا؟ آ، ابدو نشتگا۔ سلام علیکم واجہ سوالی۔ وعلیک سلام۔ واجہ سوالی تو پریشان ہے، تئی شوگر و بلڈ پریشر شراں؟ آقا شراں۔ چیا؟ نوکیں جنا لوگا چے گلینت نا۔ چیا گلینتی؟ منا گوشی، منا چینے بگر بدے۔ من یالن تو چاندی چینے گدا۔ چاندی نہ، مو سائیکل چین زودا۔ واجہ سوالی، تو ترا لوگا مگلینتے، گڑا تو سہر چینے بگپتے بداتے، موٹر سائیکل چین برتا۔ سر، چیزے زر منی کرا ہست، ہمے حقداری اتاں، اشاں وتی 900 سر و قرآن جتاں، نوں ما چٹ نوں کٹتگوں۔ ہاں، نوں تو راہ اتکگے، ترا اصلا منی حقاں و پیسری جن حقاں گے۔ منی حقاں ترا اے وڑا گے، ہرچی من ترا گوں تو منی دوستیں مردمی ہے سوالی۔ اے 5000 کلداراں اشاں زور برو، اے جاگہ منی گپا بجاں۔ تو انا شتے مردم رد پدے کتاں کہ شفیع محمد ء ہچ نہیں۔ شفیع محمد یک لاتی، منا 10 لکھ کلدار حقداری آ مردم رد پدے کتا، ہمودا نکاح کتا نا۔ ولی من ترا آروچا گوشت نا کہ تو پیرے، ترا نظیری، تو گو انا، ما پیر نا۔ من ترا گو اے ہمیں 10 لکھ خاطر شپا اے کمبل توکا وشبو تی جنینا برداشت کتگا ہمیں 10 لکھی۔ انا، ما شررنگیاں، ما پیر نا۔ نو شریں تی زر حالتگا تر لوگش کشتا۔ منی حقاں ترا گے نا، ہرچی تو منی گپ ببرتے، مرچی وڑا نہتے۔ شفیع محمد تئی راست نہ تے، ہرچی کہ من تئی گپا را بزرتے نا، من چو درپدر نہ بوتوں۔ انو زاناں دو شپے من مسیت ء وپتگوں۔ انگا منا برگوں تی بیٹھکا وپینگا چنڈے منا نانے دے۔ واجہ سوالی، آ وڑ کہ تو گوما کتگا، ما آ وڑ نہ کناں۔ بچا دوستیں سنگت مردماں ہمے وقتا مصیبت ٹیمبا کار داں۔ تو آ روچا منا رد دات، بلے منا انگت تئی دوستی ہستیں۔ ما اتکاں تئی حال گرگا ہمے وجہ۔ ترا برے ما شپا بیٹھکا براں گوں، صحبا رواں تئی پیسرے چکاں گپ جناں گوں، ترا لوگا جاگہ دیاں۔ بس ہمے کارا بکن نا، موشی نوں وتی جندے اولی جنا زوری۔ بیا، بیا۔ نو شفیع محمد، منا معاف کن۔ یا کہ من نزانت سختی ٹیم با ایوڑیں دوست کارا کیتیں۔ تو منی باز کارا اتکے، تئی باز باز منت واراں۔ نا، نا، واجہ سوالی، ایوڑیں چیز دلا میار۔ دوست ہمیشہ دوست ہیں۔ آ دوست کہ لالچا گون نہ، ہر وقت ترا گون ہیں۔ آ سکیا وشیا گون تو ہمراہ ہیں۔ اے چیزا فکر مکن، تو منی دوست ہے، بیا۔ شاباش ہیں ترا، لکھ شاباش ہیں ترا۔ تو منا کارا اتکے۔